السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہی ہے، فٹ ہی ہے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ تے سب توں پہلے ماہ رمضان دا مہینہ تساں سارے مسلماناں کوں مبارکباد ہووے۔ تے اڄ اساں کݨک گہیندے پئے ہیں تے ماہ رمضان دا پہلا روزہ ہے تے سارے مسلمان روزے ہی رکھی پئے ہوسن تے اپݨے کم کار وچ لڳے پئے ہوسن۔ اساں سائیں کݨک گہیندا پیا تے بھرا ساݙے نال ہیں، اساں کݨک گہیندے پئے ہیں تے ٹھیک ہے۔ ہاں دا کیا پیتل ہے؟ سائیں ماشاءاللہ سائیں، ماہ رمضان دا مہینہ شروع تھی ڳئے، کݨک دا وی موسم شروع تھی ڳئے۔ ماشاءاللہ۔ بھلا کݨک کوں ماشاءاللہ ایں پھر داݨا ہی ٻہوں ہے۔ داݨا ٻہوں ہے، جی۔ ماشاءاللہ۔ ہر ہک دا کوئی بندے دا گلہ نہیں سے سݨدے پئے۔ ماشاءاللہ۔ جی ہاں، اے حال ہی میں سائیں۔ تے راڑھی وغیرہ سارے صحیح ہن ماشاءاللہ۔ زبردست ہن۔ ذرا پاݨی دا مسئلہ تھی ڳئے وچوں۔ اچھا، پاݨی۔ ول ہی رڑھ بہتر بݨ ڳئے۔ چلو ماشاءاللہ، ٹھیک ہے، تے کمال محبتاں، مہربانی۔ لیبر تے کم کریندے کھڑے خدا، خیر ہے؟ لیبر تے کم کریندے پئے بھائی جان، کیا کم ہے تیکوں ݙسو، حکم کرو۔ جیا جیا، مزدوری لائق بݨ ڳئے اساں ہݨ۔ ہاں، اکھ نوکریاں کھلے پئے ہن۔ جیا جیا، تساں دعا کرو بس، تہاݙے دعا لڳدے ساکوں زور دے۔ ہاں، شرکا کھلیا پئے اکھ۔ کم ہے کیا؟ اچھا، ماشاءاللہ، پچھے ٹھیک ہے، ایہو دعا ہی کا۔ ہاں، ایہو دعا کافی طرح، ہݨ حکم کر۔ اے چھوڑو، تھا کو دیوا کرنا۔ ابا تا۔ گلاس آئی کیتی بار۔ اے ابا کو پڑھ۔ پٹھے۔ اچھا، وہ تو اوندا فون پہ ترٹ ڳیا ہے۔ او دا تھریشر اچ کن ڳیا، او پہلے کاوڑ اچ کندھ اچ ماری تھی۔ ہݨ تاں پورا سکرین ہی ترٹ ڳئے۔ جا جا، ہݨ پتہ نہیں کینجھا کاوڑ ہاسی۔ شاید کوئی چھوئی یاری نال آندا ہاسی۔ ہاں، اساں ہݨ تاں کم کریندے، ݙس ݙس، میں کہ ویڈیو بݨیندے پئے کہ۔ ہاں، تیݙو پٹھے سوں پچھے۔ ہاں، نہیں شروع کروں نہیں؟ آؤ۔ دادا، برادری روش کا دارے نظر۔ سلام مسلمان ہے، یک کے۔ پھک پھک رات کو سلام کلن دا ہے تیرے۔ اچھا نہیں تھر نا۔ السلام علیکم۔ ادا ماہ رمضان ہے، مہینے روشے دارے نے دارے نا۔ تو ٹکر نورے نہیں، ٹکر بھی لگنا ہے۔ نہ، نیم نہ لگنا ضرور، نہیں، 5 منٹ وچ۔ دارو نہیں، نہیں اڑا۔ داری نہیں۔ دارو نہیں ہے، بوجھ نہیں، کار کھلو۔ اچھا۔ تھریشر میں چلوں نا۔ کار ایک نو شرکا بندے۔ راہ رو ہے، راہ رو چے۔ او، کھتو دی۔ کھمے، کھمے راہ رو بنیاد، یہ دس 70 وگھا یا خوب دار بنا دی۔ ہیں؟ مادر نہیں ریاض رتا رے فون کنو، میں تھریشر میں چلنو، بہت ہی دیر ہے میں کہا۔ شاہ ان کو بے ویڈیو پر بھی گئے۔ بے، بے۔ ادا ریاض رتا فون ہے، نیندر کا کلچ وتا ظاہر نکلے چنگا۔ ان کو تے ویڈیو کھڑے کر وے، نیٹ جمع کندو نے۔ ویڈیو دا کھڑے سسٹم ہے۔ نہ تو کیا حال آ پھر؟ ویڈیو اے سیچر چ اپلوڈ بھی رہو۔ سیچر چ۔ ہاں۔ کندو نے ندی رکھ رہے۔ ادا نہیں ٹائم، ہر شے ٹائم لٹھی۔ ہم پکڑ ویلا منڈا بانگ رو دن نکلنے۔ میلا منڈا کوئی امڑے؟ نہ۔ میں امڑے، میں فرینڈ ہے۔ میلا منڈا، مائی نی فوٹو سستی سستی سے، خام خواہ۔ شادیاں نی چکر واسے۔ ہاں۔ یک رجا ماں دیو، ویڈیو دیو، آ، ریکھ چا چھوری نی شادی، اکلے چنگا۔ واللہ۔ سوہݨے سوہݨے مائی سن تے میں دل آپ بھی سے۔ اللہ۔ ہاؤ۔ ادو خان دو ہلا تھا، اور اچھی کے کار کنے۔ ہائے ماں، کار آکھن گا، رو نہ بل خبر گا۔ How. How. او ماوے دا شگو، ماوے دا تھرو کھو آیا۔ ہاں۔ میرا نقطہ دا حال شرح دی تھی ہے۔ اللہ ہے۔ میں حال نکمے چاہیں۔ او۔ ماں دے دوشی دا جو نے کیسو کترے ریاض خان ہے۔ او۔ اُݙے لیبر میں یار بگا بھی ہو تو ٹکر وار تو بگا بھی ہو تو میں سے نہیں کار نوینا۔ میں فورمین وانگنیا۔ فورمین تو نہیں ووسوں۔ پاس کار مکنوں۔ فورمین تو مار نہیں بس ہے۔ اُݙے چھورو حالے سلاح کنا کنا یکے چھور ہے پکڑ تو یکے چھور پکائے بس دو چھورو۔ اُݙے نے ڈرائیور بند کسو۔ نی دے حال مار نی پھگنا واہ واہ اٹھسوں میں تھڈے ہتھ کوبلی بے جوہنا گاہوں۔ جوہنا گاہنا گاہنا نی گواسی گل سو تو اچانک۔